سنڌ جي وڏي وزير Syed Murad Ali Shah traffic regulation ۽ quotation system جي افتتاحي تقريب کي خطاب ڪندي چيو ته سڄي صوبي ۾ جديد نظام لاڳو ڪيو ويندو ته جيئن شهرين لاء ٽريفڪ ضابطن تي عمل ڪرڻ آسان ٿئي ۽ روڊ سيفٽي ڏني وڃي، جديد ڊرائيونگ لائسنس سسٽم ۽ پوليس ويريفڪيشن کي عوام طرفان سٺي موٽ ملي آهي، اسپيڊ لمٽ کان وڌيڪ تيز رفتار گاڏي هلائيندڙ جو چالان آٽوميٽڪ ذريعي جاري ڪيو ويندو. بلوچستان ۾ دهشتگردن ڊپٽي ڪمشنر جي گاڏيء کي ريموٽ ڪنٽرول بم جو نشانو بڻايو، جنهن سبب آفيسرن سميت اٺ ڄڻا زخمي ٿي پيا. پوليس موجب ڊپٽي ڪمشنر بشير احمد جي گاڏيء تي ٿيل بم حملي ۾ ڊي سي محفوظ رهيو. ڊي ايس پي نذير احمد چيو آهي ته ڌماڪو ڪيچ جي ضلعي هيڊڪوارٽر تربت ۾ پوليس اسٽيشن روڊ تي ٿيو. ڊپٽي ڪمشنر گهر کان پنهنجي آفيس طرف وڃي رهيو هو ته سندس گاڏيء تي بم حملو ٿيو. ڌماڪي سبب ڊپٽي ڪمشنر جا سيڪيورٽي اهلڪار زخمي ٿيا. سڀني زخمين کي طبي علاج لاء مقامي اسپتال منتقل ڪيو ويو، جڏهن ته واقعي خلاف جاچ جاري آهي. راولپنڊي جي دهشتگردي ٽوڙ عدالت پنجين ڀيري به عليما خان جا گرفتاري جوڳا وارنٽ برقرار رکيا آهن. دهشتگردي ٽوڙ عدالت راولپنڊي جي جج امجد علي شاهه 26 نومبر جي احتجاجن واري ڪيس ۾ عليما خان ۽ اٺ جوابدارن خلاف ڪيس جي ٻڌڻي ڪئي. ٻڌڻي دوران پنج شاهد ۽ ڪيس ۾ نامزد 10 ٻيا جوابدار ٻڌڻي لاء عدالت ۾ پيش ٿيا، جڏهن ته سرڪاري وڪيل به عدالت ۾ پيش ٿيو. عدالت ڪيس جي ٻڌڻي 30 آڪٽوبر تائين ملتوي ڪري ڇڏي. عدالت طرفان نادرا، پاسپورٽ اميگريشن ۽ اسٽيٽ بئنڪ کان عليما خان جا اڪائونٽ بند ڪرائڻ جي رپورٽ طلب ڪري ورتي. سعودي ولي عهد ۽ وزيراعظم محمد بن سلمان جي خاص دعوت تي وزيراعظم Shehbaz Sharif future investment initiative جي نائين ڪانفرنس ۾ شرڪت لاء پاڪستاني وفد سان گڏ سعودي عرب روانو ٿي ويو. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار، ناڻي کاتي واري وزير محمد اورنگزيب ۽ وفاقي وزير عطا تارڙ ۽ ٻيا وفد ۾ موجود آهن. وزيراعظم Shehbaz Sharif future investment initiative ۾ Pakistan جي نمائندگي ڪندو، جنهن ۾ عالمي اڳواڻ سيڙپڪاري لاء پاليسي، معاشي بهتري ۽ سياسي تبديلين تي بحث ڪندا. پاڪستان ايندڙ ٻن ڏينهن دوران مخصوص وقتن تي پنهنجون هوائي حدون بند ڪرڻ جو فيصلو ڪيو آهي. پاڪستان ايئرپورٽ اٿارٽي ان حوالي سان سڀني ايئر لائنز ۽ هوائي ڪمپنين کي نوٽيس پڻ جاري ڪيو آهي. ان حوالي سان سرڪاري ذريعن موجب اهو فيصلو پاڪستان جي سرحد ويجهو ڀارتي فوجين جي ٽريننگ کي نظر ۾ رکندي ڪيو ويو آهي. 28 ۽ 29 آڪٽوبر تي هوائي حدون صبح ڇهه وڳي کان صبح نائين وڳي تائين بند رهنديون.